خب درود و سلام احترامات و کلاگی بیننده های عزیز. یک دو روز بود که نبودیم گویم می شود در یوتیوب، خصوصا یک کمی گفتیم شما را آرام مانیم، یک گوشی شما کمی آرام شود از گفته های ما. دائما مشکلی و مشکلی بالای مشکلی و هیچ نه که امام علی رحمان بگیم که ما را آرام مانه. باز هم تهدید امام علی رحمان در یک نوار کوتاه که من در نشست هایم گفتم، نشست آخرینم گفتم، اکنون با گفتن نیو قانون رو به کار می‌دارم، یعنی که ملت اگروز میکنن. بگیم که من شما را با مطابقی با یک نام قانون گفته، بگیم که دیگر هر کاری خواهیم در بالای سر شما کردن میگیریم. ما که هم قانون گفتیم значит تو قانون است دیگر. رو مهم نیست برای قانون رفرندوم شوه، مردم آواز بتیه، آواز دی شوه که همین قانون قبول کرده شوه نشوه. مثال در دولت های بگیم که دموکراتی برای هر یک قبول شدن یک قانون بگیم که یعنی با آواز میمونن مردم. همین دیپوتات ها وظیفه هاش چی هستن؟ دیپوتات ها وظیفه هاشون یعنی عیناً همین مسئله ها را حل کردن، با مردم گپ زدن، آواز ها را گرفتن، ها یا نه در داخل بگیم که همون پارلمان، یعنی رقابت کردن، مخالفت کردن تا کجا این قانون فایده داره، تا کجا ضرر داره. برای کم ترک عقل در کار است. متاسفانه بگیم که این از این نعمت که نامش عقل هست از پرزیدنت جمهوری تاجیکستان سرکردگی و غیر دیپوتات، رهبر، پروکرور، گنرال دیگر همش بگیم که از این بی‌نصیب موندگی هستند. از این نعمت عقل بی‌نصیب موندگی هستند. اینا هیچ چیزا ندارن که در این مسئله گفتگو شوه، بحث شوه، بگیم کش و کش شوه. هر چیزی که امام علی میگه، همون بی عقلی کلان که میگه، دیگر بی عقل های پایان بگیم که قرصک میزنن، میگن تو پا تغییر قانون های. یک تاجیکستان یک کشور بزرگ بگیم که با اهالی 10 میلیونه که فکر کنم 11 میلیون هم قریب شدیم، با اهالی 11 میلیون، 10 میلیون، 11 میلیون اهالی، یگان انسان فکرش، نظرش، یگان انسان خواهشش در این جامعه گفتیم این چی نداره، قدر نداره. هر چیزی که امام علی بخواه او چیز همون روز قانون میشه و او چیز همون روز بگیم نه امام علی بگه نمی قانون است، نمی قانون میشه و تمام. او دیگه پخری نه خلق ده وزمین میغلطه، زور میویه، معقول است و قانون خلق ده، نامعقول است و قانون خلق ده، دیگر رو طرفش پخری نه. یعنی امام علی یک کشور تا این همی درجه آوردگی است که مثل همون خونه خودش برین کردگی است. حتی که در خونه خودت بگیم که یعنی این کار کردن در بعضن حالت نمیشه و نمیتونی. برای چی؟ برای که پدر بعضی کار میکنه، میگه حداقل ریمونت خونه ده یا نمیدونم هر چیزی که باشه، بعضی چیزا پدر میکنه. بگم مثال گیریم بچه ها شاید کمتر به عقل باشن، مثال کلندر باشن، به عقل تر کشیدن، مخالفت میکنن، میگه من این تری رنگ میخوام، این تری عبای میخوام، نمیدونم این تری سازیم. اگر کمی کلانتر باشه برای ساختن خونم پدرش یک دیزاین بکشه، فرزندو پیشنهادی خیچو ندارن، این را میکنیم، این را میکنیم، فرق نداره. هر چیزی که باشه، حتی که پدر فرزند با پدر بگیم با ایده های پدر بعضا مخالفت میکنن، بعضا نه، اکثر وقتا
برای که یه عقل سالم داره. 10 میلیون انسان برای تاجیکستان، برای امام علی رحمان دیگر چیزی نیست. دل خواه تهدید چه میکنه، دل خواه قانون شد در بالای مردم بگیم که جاری میکنه. هر آن چیزی که خواه قانون است. یعنی در باره فرهنگ و مدنیت بگیم که صحبت میکنه. کوتاه هست، البته که سیلکش در این نوار ما میمونم، یعنی که کامنتر یا در ذکر پیت میکنه میمونم. شما میتونید تهدید امام علی رحمان از اونجا بگیم که باید بینید. که در باره تاجیکا دنیا چی ها میگفته بوده، هیچ که هیچی نمیگه. یگان انسان باور که دنیا نمیدونه تاجیک هست یا نیست. این همی تاجیک با همه این همی یک مسکوه در این همی زدن کو تاجیک. این همی ها تاجیک در دنیا شناخت کردن برای که این مسکوه بگیم که کار کردن کروک سیتی. این همی 4 تاجیک شاید که دیگر نمیدانستگی انسان های در وصف تاجیکستان تاجیک شاید این همی ها شناخت کردن که تاجیک ها کیه. اصلا در باره نه تاریخت میدونه نه تمدنت میدونه و اون تاریخ و تمدنی که تو دعوا داری دروغ است. من ریال نمیگم، دروغ است. بیا گفتی هم گفت توکای نمی دندونمون نمی زبونمون میگازی میستی، دروغ است. چیکار میکنی؟ او تاریخ و تمدن باتی یگون دخل نداره، یگون دخل نداره. از کجا میگیری تاریخ؟ از کجا میگیری تمدن؟ از کجا میگیری؟ خب فرض کردیم از کی نام تاجیک پیدا شد؟ 100 سال پیش، 150 سال پیش، 200 سال پیش. فرض کردیم حسابش که 200 سال پیش. ملت از چی پیدا میشه؟ ملت از گوناگون ایده ها، قوم ها، قبیله ها جمع میشوند. یا ایده سر یک ایده ده بگیم که میبروین میشوند یک ملت. خلاص در اونجا چند شاخه ها هست، چند خونه هست در اونجا. پروست میگه من تاجیکم، تمام رفته استوده است. این رمضان رحیم زاده هم دعوای تاجیکی داره، سیمامین یتیم هم دعوای تاجیکی داره. مثال گیریم دیگر انسان ها هم دعوای تاجیکی داره، یگان مشکلی نداره. تمام پاسپورتش تا نوشته تاجیک، میبره تاجیکی گپ میزنه، میگه من تاجیکم. امروز پروست هم مردم اول پاتریوت میکنن سر بالای یک چیز، بالای یک تمدن در گرد یه ارچه جمع میکنن، بعد کنسرت مینوازن که او بگی بچه نه ما باید حمایه کنیم، ما باید فلان کنیم. ما آن چیزی که ریال هست او میمونه، او را هیچ که نابود کرده نمیتونه هیچ وقت. یگان دشمن اومده 1000 سال گذشتگی تاریخی تره اومده نابود نمیکنه، او را نابود کرده هم نمیتونه. هزار سال گذشتگی تاریخی تره او را نابود کرده نمیتونه، برای که او تاریخ گذشتگی های، یعنی موندگی نیست، او گذشتگی های، او تاریخ های، او نگذشتگی های. او را هیچ که نابود کرده نمیتونه اگر باشه، ریال باشه. نه که خودت فانتازیا کرده نوشتگی و نمیدونم او گذشتگانی کی ما کیو را نمیدونم، قهاریون و فلانیون و نمیدونم تیموریون و جسوریون و چی گذشتگی از او را گرفته و تاجیک بودن گفته در همون تیمای خودت نوشته باشی و او تاجیک نبودن. مثال میگیریم او قهاریان بودن، تیموریان بودن، ساسانیان بودن، سامانیان بودن، او تاجیک نبودن. چون میکنی دعوا کردن؟ او تاری باشه اوتا بابای تیموریان و قهاریان و سامانیان و ساسانیان و نمیدونم
بگیریم بریم اگر اوتا با ایو پیشم ایمپریا بده چی باید ایمین ایسامونی و ایساسانی بگیم که حساب کتابش بگیم چی باید دلشی نمیره ای بابای آدم حسابش که بروا ای بابای آدم حسابش که اولین پرزیدنت دنیا بابای آدم بود خودش تا قبل خودش دا پرزیدنت بود تمام ما همجا حساب میکنیم ما فرزندای بابای آدم یعنی این چیزایی هست که شما را بین همین نام بین همین چیزها چیکار میکنن شما را اول درچت میکنن مردم بعد میخیزن بالای سر شما گویا که ما تمدن دوست داریم گویا که ما فرهنگ دوست داریم گویا که ما فلانی دوست داریم دیگر توی نقاره و کنسرت زیاد که بگی که امام علی رحمان فرهنگ مدنیت حمایت کرده است فرهنگ و مدنیت اوجه جوش در رسیدگیه نیست وجود نداره ای فرهنگی کدامیش میگیریم فرهنگی خود حساب میکنیم بیاین خفاتر بگردیم بیا ای نول هر یک ایمپریایی که اومدگی است او برای خودش یک چیزی بود یک لباس ها داشتن یک نمیدونم یک رسم ها داشتن یک حاضر امروزه در همون رسم آیین تاجیکستان یگان تایم وجود نداره یگان تایم وجود نداره ما 7,500 سال ای کجا تو 7,500 سال تاریخ داری ای کی گرفتی 7,500 سال تاریخ داری از کی از کوروش کبیر پس چرا علاوه پرستی رد میکنی چی به تو را تاریخ شمی خوی بگیری و تمدن شنمی خوی بگیری چی به شب یلدا را رد میکنی چی به دیگریش را رد میکنی چی به سهیمش را رد میکنی بسیار مشکلی ها هست بسیار مشکلی ها هست نمیتا ارالش بود نمیتا غلیدگی ها فقط با همه یک ستیلی بگیم که با یک ستیلی مردم فریبی بگیم دوران شما را فریب میکنن و امام علی رحمان فانتازیای خودشه او فانتازیای امام علی است تاریخ تمدن مدنیت او فانتازیای امام علی است خلاص یک فانتازیای امام علی بالای سر شما اومدگی است و شما را میگه که ما اونام را حمایت میکنیم و جوانای یوشا دررگ میکنن جوانای یوشا دررگ میکنن خب 3,000 سال تاریخ بگوی اگر پس زردشتی قبول کی را زردشتی بدایک تا قبول کی فهمیده چرا زرستیزم رد میکنین تک ده 3,000 سال تاریخ داشته باشه و چی سبب این نمیخیل است همه ایدئولوژی ها هستن همه چیزا دینا هم یک ایدئولوژی ها هستن که مردم هم خیلی بگیم ما درچت میکنه میکشه دیگر هم طرف خودش میوره همین تمدن و فرهنگ تاریخ نمیدونم فلانی و دیگری و فلانی و این هم یک ایدئولوژی هست که سر همون ایدئولوژی شما را جمع میکنه خلاص شما را جمع میکنه شما را تو کشتن هم میبره میرسونه یعنی که شما تیاریم برای خطونه بکشین برای این چیزو گویا که شما حمایت کردستین میدیستی یا همشون یک سفسطه خالی بیگانه پرستی نکنید و بگیم خود پرستی کنیم چرا ما بیگانه پرستی میکنیم چرا ما بیگانه پرستی میکنیم چی بگه تو جلگ نمیپشیم امام علی رحمان نمی سوال تو ده چی بگه میان تا نمیبند چی بگه توقی نمیپشید اثر توقی نمیمونید و این هم جزی همون دوایی که تو داری تاریخ تمدن فرهنگ مدنیت داری اون او را عرب بگه که مثل تمدن ما فرهنگی ما میزیبه برای چی
برای اون که عرب با نام لباس عربیش پرزیدنتش هم معاونوش هم دیگراش هم همون شبکش همون سلاش پرتفتگی همون چیش همون لباسش عرب تاریخ تمدن بگه میزیباش ایندیو تاریخ تمدن بگه میزیبا گرچن شهروندای اودیش بگیم که لباسای خارجی پوشان بگردن شخصی پوشان بگردن پرزیدنتوش لباسی میلیشون قطعی میگرده استریچ دیگه جو لباسی میلی قطعی میروه پاکستان لباسی میلی قطعی میروه توزی را افغانستان لباسی میلی قطعی میروه پرزیدنتش خب بیو کدام دولتی را ما بیارم بگم که انسان ها دوای تاریخ دارن تمدن دارن میارزن بیا تو لباسی میلی نداری دوا از لباس ملی داری روزی دروز امام علی رحمان لباس های ملی چی به این لباس برای زنا باشه برای تو نباشه لباس ملی چی به دخترای تو لباس ملی نمیپوشه تگده یا همین لباس کنکریت نبرور خودت قطعی همون دخترات دیپوتاتات سله و توقی و همون بگیم که میوناتون بسته جلک محسه کلوش بابیگی پوشین تگده ببیند مردم بگیم از شما یک عبرت بگیره تبلیغ بگیره نمیدونم یک کار کنه یا نباشه کونتا قطعی دهنت بجق ارزون میغلطه کونه قطعی دهنت بجق یعنی او تاریخ او تمدن او فرهنگی که تو میخوای در سر مردم بار کنی خودت نمیخوای اولادی خودت دورا نمیخوای او شما در کار نیست او تاریخ و تمدن لیکن روزی دروز همون تاریخ از همون تمدن از همون فرهنگ بگیم که حرف میزنی روزی دروز در هر چقری بشینی نه ما بیگانه پرستی نکنیم ما بسیار تمدنی کهنسال داریم کدام کهنسال داری چی با خودت اگر ما ای کهنسالات استفاده نمیبری چی با حیرانم به خدا قسم ما قانون میبرورم تو پوش خودت تگده قانون باید در تام دستیوت کنه با زنی تام دستیوت کنه با دختری تام دستیوت کنه قانون با یوبکم دستیوت کنه شبی دروز دیسکاتیکا دخترا کونلیچ دیسکاتیکا در توربا زده است رقصه تو میخیزی دما در تمدن گپ میزنی از تاریخ دما گپ میزنی امام علی رحمان از کدام تاریخ گپ میزنی بیا جرد من از تاریخ گپ میزنی بیا نانگس که دوخ داره نیاگون تو بینو که یک صحبت کنیم تاری کنکرت نقد شما همون تمدن پرستو فرهنگ پرستو نمیدونم بیاین قد شما اینا ما صحبت کنم از کدام تاریخ شما گپ زدید بیاین ما تاریختون گپ میزنم از کدام تمدن از کدام فرهنگ گپ زدید و کدامی شما خطون روایت کردید او تاریخ و تمدن کدامید از اون جمله از امام علی رحمان سر میکنیم این ما اگر دعوایی که تاریخ کنم ما میگم ما پرزیدنت باشم تمام ملاقاتم با لباسی بگیم که نمین رسمی ها همشه با لباسی همون تاریخی تمدنی چه خیلی که من میخوام نامتاری جلگو توقی موندگی میون بستگی اونا هم خیلی میرم بگیم که استریچت میکنم یا اونه که همون تاریخی که ما از شاهامون چه خیلی میپوشیدن شاهامون خیلی بگیم که برجسته شمشیرها در برش موندگی بگیم اونم خیلی میبرم استریچت میکنم ما که تاریخ که باشه بگردم اگر ما تمدن بخواهم پس اونم لباس ها قطعی ما میبرم بگیم اونا صورت سامانی داره لباسش اونا کشیده موندگی که قفاش خیلی زرد داره خیلی رنگ فتح و قفاش خیلی پرتفتگی که خیلی داره در جش بستگی بله مثل اورون خوجایف پوش مثل میرالی محمد علی پوش کستون بروک پوشیدگی نیستن او مثل بگیم نو سامانی وریا لباس تیار که خود ده اونو عکس شکدگی که صورت خطه موندگی خیلی ده قفاش کردگی ده کتاب با هم هست
نمیدونم اون عکس هست که جای یافتین شما که عموما عکس انسان وجود نداره در روی دنیا، نه که یافتین آوردین. خب فانتزیای خودتون بود، این فانتزیاتون است. وی چیزی یافتین فقط مردم فریبی کردین، چیزی یافتین فقط مردم فریبی کردین و امروز میخواید در بالای سر مردم какой-то تمدنی نمیدونم فکر کرده ایت و какой-то فرهنگی فکر کرده ایت و اون چیزی که با تو میخوای بالای مردم دورا بار کنی، در خودت رواش نمیبینی. اورا نبرد گوچی میپوشه، دولچی گبان نمیپوشه، نبرد لباسو شبیه ویلی ای چه نوتریا میپوشه. ببین نبرد از کدام فرهنگ تو نخرین مو حرف زدی چی تگده، از کدام تمدن تو مو حرف میزنی. پس اسب سوارشه، نخرین ماشین سوارشی، سمالیات چی بخریدی، خر سوارشه. تمدنی مو خر سواری اسب سواری بود. یک کپکای نبرد، یک کپکای نبرد، یک توجیک 1 سال در روسیه کار میکنه بیچاره، یک مهاجر 1 سال کار میکنه، نام پول کار کردن نمیتونه. یک جوانی توجیک 1 سال در روسیه کار میکنه، پولی کپکش کار کردن نمیتونه. ولی کجا رسه با کراسوفکا و با فوتبولکایی که او میپوشه، کجا رسه؟ همه تون همه گفت خارج میپوشین، تمامی لباس از خارج است، تمامی اوکراشن خونت امام علی رحمان از خارج است، تمامی رمونت خونت دیزاین خارج است. یبت وایمت تای کدام ملی تو گپ زدی، تو از کدام تمدن تو سوک حرف میزنی؟ بسر کیره تو تمدن بر کدنیته، بسر کیره کدام تمدن؟ توفلی پا دای خارج، لباسا دای خارج، خوردگی اوقات دای خارج، پرودوکت دای خارج میوید، نوشیدگی ویسکی و ودکا دای خارج، تمامی ماشینایی که سوار میشه ای خارج. خب گلم خونت ای خارج، تمامی جهاز خونت از خارج. نداری یگان چیزی تاجیکی در خونه، نداری. میفهمی امیره؟ کسترولت، قاشقت، همین اوقاتی میخوردگی، توالتی که کون تا تازه میکردگی، بومگت ای خارج یا بانی ورات از کدام تمدن گپ زدیسی به مردم، از کدام تمدن، کدام فرهنگ داری مردم تو پیخت کدیسی در سرش، کدام؟ میفهمی نمیره؟ میفهمی شما را چه خیلی لخطران میکنه، میفهمی شما را چه خیلی این میبره درم تای تیر میدوزه، تای تنکه میدوزه، لوبای جدا میبره شما را در لوبای سیتواتیا میدوزه، از نومی تمدن، فرهنگ، سرزمین، تاجیک، بزرگ گفته شما را فهم میکنه. با خدا قسم در خونش خونی تاجیکی نیست، مش مودا میگم در خونش خونی تاجیکی نیست. این یک. تمام زندگیش از خارج است، تمام زندگیش، چه لباسی خودش، چه لباسی فرزندش، چه لباسی، حتی که گردن بنداش از خارج میخرن، گوشفورای گوش زنش از خارج میآید. چیزی نیست که تاجیکی باشه در اونجا، در خونش و در استفاده بردن زندگیش در 30 سال چیزی نیست که تاجیکی باشه. و این انسان مودا از تمدن حرف میزنه، از فرهنگ حرف میزنه، از دوست داشتن تمدن و فرهنگ انسان برای ما حرف میزنه. دوی ما نمیگه پا برای ما میگه اوزی تروریسم اکستریمیسم بود چی دیگه است، برای که دستاتش نبرد رسون تروریست اکستریمیست دیگه. دا افریقای خر بمبره توجی گناهگارش دیسته، زبر بمبره توجی گناهگاره میگه میره توجی کشتگیه، به هر حال میگه میره توجی کشتگیه.
میفهمی نمیره. نمیدونم داون او کنج دنیا نمیدونم یک مایمون اگر حامله‌دار شه باز توجیک نگار شدیست میگه هر جا باشه میره توجیک کدگی او دیگه تمام در تمام دنیا توجیک برد رسون با تروریسم اکستریمیسم آنکه براد نه در گوش شما چیکار داره فرهنگ مدنیت گنیت داره باز در دنیا ما با مدنیت ما با تمدن ما فلانیه ما فستوانیه اینور رامون برچکه شاید دیل خطرون تای مردم دا بگذاره شاید یکی نخری نماده ای چیزو نمیگذاره ریال هر فستوپلین تامه بینم کو میخندم اول تو گب میزنی من میخندم پروستا کو کیف کردم میخندم که واقعا ما اجداد نمیکردم که این ملت توی درجه را بگیم که یعنی همون درک فهمیشش پایان رفتگی است که درک فهمیشش حتی که تو هر کاری میکنی یا نمیبینن اما هر چی میگوی یا قبول کرده ایستادن میفهمی امیره خرافات بیگانه پرستی نکنیم پس نخرین تو تمام خونه تا اوستای خونه تا از خارج آوردگی سوز کدگی میفهمی امیره تمامی چیز خونه تا از خارج است خیلی تو با ما میگوی تو بیگانه پرستی نکن نخوی تک تو بیگانه پرستی کردی چی با او چیزو را گرفتی آوردی ای خارج آوردی در زندگیت برای کیفیت استفاده بود چی با تو لباس خارجی میپوشی چی با نبیره و فرزندات لباس خارجی میپوشن چی با نمیپوشن توجیکی را نمیپوشن ما میگم که با بسم الله هستن انسانی که بگی بیو جلک توقی نمی توجیکی شا بگی بیو محس کلوش شا بگی بیو ما در نمی یوروپا میپوشم میگردم در یوروپا میپوشم میگردم برای که من دوا میکنم از اون چیز این لباسی میلی مای میگم ما در اروپا میپوشم میگردم میگم این لباسی میلی مای یکی تو وقتی که دوا داری خودت نمیتونی پوشی خودت نفرت با او لباس داری خودت نفرت با او فرهنگ داری خودت نفرت با او تمدن داری تی انسانی که فرهنگ دوست بداری تی انسانی که ای فرهنگی تمدن دوست بداری با کدام عقل تو در تلویزیون ها اونا فنگ ها را راه دادی از کدام یعنی که میرم مشکل میفهمیم که یک انسانی تمدن دوست دار فرهنگ دوست دار آیا همه چیز بد در فرهنگ تمدنی تو چه خیلی تیو را گرفتی در تلویزیون رو یا که قدم قربان ده از کدام فرهنگ توجیکی در توگری میگیرید که تو با او را حافظ خلقی دادی کدام تمدن در توگری میگیرید قلقای او رفتاری و زندگی و او را میتونستیم یگان افریقا یا نمیدونم ایندیا یگانجا یگان نمیناسیای مایمون ها بوده میشید برای که پول روز رفتاری مایمونی داره نه شعر داره نه سرود داره نه آهنگ داره نه آواز داره هیچی نداره نیست همون چیز ده اما انسان ده نیست یکی حافظی خلقش دادی که چقدر فرهنگ ده تی اجازت دادی این چیز رو تو دوست میداری که فرهنگ دور نمیریم بیا فرهنگ سالوی 80 سالوی 70 فرهنگش خب 60 سال فرهنگش هم خیلی چیزا بود در فرهنگت ولی که نمیریم ما سومونی ده نمیریم ما در اصنو نمیریم سومونی ده اینم خودت تولد چیدگی سالو خودت عقل داشتی هم خیلی فرهنگا بود پس چه خیلی تیره اجازت دادی تگده چه خیلی تیره اجازت دادی نو رگی کنی فرهنگیت خیست نو فهمیدی فرهنگ چی از یا که فهمیدی که مردم ها تروریست کردیم ما که با فرهنگ دعوت میکنیم در جامعه دنیا دا مردم ها تروریست از تریبون اون اولین پریزیدنتی که ملت خیچه تروریست گفتگی ماهر رحمان است تریبون اون دا با ما یوردن بته ما تروریستو خطی جنگ جنجال کرده است ما تروریستو را باید چکنیم
نبودگی تروریست عبدالعلی گرفتن آوردن بردن در اونجا کشتن. نبودگی سالداتا را بردن کشتن. هیچی نبود بردن نبود کهده گفتن که جنگ میکنیم زدن سالداتا را کشتن آوردن. خلاص گویا که تروریسم هیچ تروریسم نیفتن رفتن بدخشان زدن گفتن که تروریسم. خلاص در دنیا امام علی رحمان تاجیک همچی تروریسم معرفی کرد. خیلی امام علی رحمان این کار کرد کسی دیگر نکرد از این کار. امروز این از فرهنگ دوا داره. ما قانون قبول میکنیم میگه خوب قبول کدام قانون قبول میکنیم همین کنکریت نکه امام علی رحمان کردنی باشی همین یک دوری همین پرابلم ایت دین است تمام پول مانش که تاجیکستان ده خلاص اتیزم اعلانش که تمام ما چطوره چپک همشه همین پرابلم را دوره همین را میخوایی کرده. اما این اگروزو تنکه ما قانون قبول میکنه ما فلان میکنه ما زدگیم تدرم قانون تم ریال نما میگم قانونی تو توف ایودا بالاتر است. یگان وقت یگان چی قاق شود توفش میکن تر میشه ملایم تر میشه او خوب است. لیچنی قانون واسطه بالاتر توف است. برای چی؟ برای که نیک تو هستی برای مرا. برای او قانون برای ما قانون است که در او قانون رفرندوم میشود خلق با او آواز میده خلق راضی است و ما او قانون قبول دارم. لیکن او قانونی که خودت خاطی دپوتاتات بین خودتون جمع کردگی نمیدونم آواز بتین قانون قبول شید ما امضا کردم و تمام قانونات جمع کرده خاطی خودت همه بالا توف است که بعضا قاق شو ملایمش میکنی خلاص ریال نه از شما در نمی چیز خوبتر و بالاتر و ارزشمندتر است توف میفهمی نمیره تمام این نمیقه چیز است نمیفهمم مردم راستی خیلی بگیم که خیلی همون درک فهمیش شما مردگی است فکر کنم یا که به نهایت پایان رفتگی است که شما واقعا درک کرده نمیتونین که مسئله چی شده ایستاده است و خیلی امام علی را شما طلب کنین خیلی وزیر را طلب کنین در وقتی در باره فرهنگ گپ میزنه بگی بیا کدام فرهنگ بیا بریم خونتا چی داری تو در خونت چیزی تاجیکی فرهنگی چی داری هیچی نداری همش ای خارج آوردگی خروکت از خارج است تو چرا خارج پرستی میکنی خدا خب نبرات بخپینش خیلی سستی باید نمونین وطنوی عزیز. اما این چه خیلی بگیم تاریخ برای انسان یک عبرت است. شخصا برای مرا تاریخ ما کاغانات قلق ها که از همون زمانی تشکیل شویش نامش قلق بود و تا امروز ما قلق اومدگیم مثال سامانی و ساسانی و تایریان و فلانیان و اینایان نبود که آخر دومده تاجیک شده باشم. مثال گیرم ما از ازل تشکیل شدگی کاغانات قلق ها بودیم گسودارство قلقский государство و تا امروز ما قلق اومدگیم. مثال میگیرم تاریخ ما برای مرا یک عبرت است یک درس است. من دویما بگیم که تاریخ خدمه میکنم پیدا میکنم میخونم همش میبینم برای مرا عبرت است. فخر ما هست بله فخر ما هست بله افسوزو هم هست برای مرا که بگیم که بسیار نامردی ها کرده بودین در حق او بسیار بگیم بسیار نامردی ها کردگی هستن. حالی میگن که اسلام بالای ضعیف حمله نمیکنه واقعا هم وقت حمله کردگی هستن. یعنی که بسیار سالها قطعی بسیار ماها قطعی که تایتسو
400,000 армия қати Китай нападат кардагӣ аст. 400,000 армия қати. 50,000 армияи Хитой зинда баргаштагиаш. 350,000 шаку нобуд кардагианд. Яъне хеле ҷанги тӯлонӣ рафтагӣ аст. Последний сила қати задагӣ аст. ин патери зиёд додагӣ аст. Дар ҳами боло араборо файрод карда тоҷико давай дикаса мезанем ҷо қалғо сила бишидагианд. Зада заминҳоро пора карда тақсим кардагианд. Яъне хеле номардӣ кардагӣ ҳастанд. Хеле номардӣ. Сабабиш чӣ буд? Сабабиш қалғо қабул кардагӣ нестанд исломо. Халос. қабул кардагӣ нест. ولی میگه که اسلام بانو که شمشیر نیامده است، اسلام با تبلیغ اومدگی است. تاریخ بخون چه خیلی بانو که شمشیر خیر شب رو وردگی هم قلق مردم خیر شا اینام اسلام رو وردگی هم کشتگی شونن که نه یا ایلوی توبه کشتگی برای همو بگیم این برای ما عبرت است. از این چیزا ما برای خودم برای آینده بگیم بسیار چیزا میگیرم برای خودم. یک خیلی چی بگیم شما ده اما ما ایرا تمدنم گفته هر روز بگیم که در گوشی و گنیت کردن نمیگردم. برای اون که بگیم که مازگی مردم پودرد نمیکنم. خصوصا قلقان هم بسیار همو که میخونن من میگم که چیستا میپرتم شون میگم چیستا برای ختم بخونین. یکی نیست که برای او فلانی و فستوانی و دیگر همون چی ها باشه. برای ختم بدونین برای فرزنداتون بومزین و نمیشتی بهو در رهنتن. برای چی؟ برای اون که خیلی تشکیل شوی دولت سامانی ده اما کاغانات قلقای اردام دادگی هستن برای را تشکیل کنن. پرستایید کنین میگن که خودت با دست خودت دشمنی خودت تیار میکنی نمیدونی که فردا اونمو دشمنت میشوه. فردا اونمو میاد ده حمله میکنه. بگردین تاریخ بخونین بعد میفهمین که میگه که قلقچی یعنی تاجیکه میگن که بسیار دروغ و بسیار چیزا است. باور کنین بعضن حالت ها نفرت ها هم پیدا میشه و یک تاریخ است. یعنی که شما در این چیز گناهگار نیستین دیگریش در این چیز گناهگار نیستن. یعنی اون چیزی که امروز است من تو در این چیز گناهگار نیستیم نه که همون گذشته های ما بسیار اشیبکای کلان کردگی هستن. بسیار خطاگی بزرگ کردگی هستن. بسیار خطاگی بزرگ کردگی هستن که از ها طرف اقیانوس عرب آورده که بالای سر یکدیگر شب و شب دروندگی هستند. دوای بزنیم بگیریم گویا که این چیز یک فایده میکنه. بعد از شکست خوردن بگیم همون دولت قلقا دور نگذشت سامانیت هم شکست خورد. خب نمیفهمم برای چی دور نگذشت شکست خورد. یعنی ببینین از همه اول هم درونی خودتون ده پرابلم زیاد بدگی ده ایتیتون میزنین ایتیتون چپا میکنین ایتیتون همه خیلی بگیم که پرابلم ها بدگی. به هر حال عبرت بگیرین از تاریخ عبرت بگیرین. این تاریخ چیزی نیست که را بگیرید دایره بزنید در کوچه ها و دیگر من داشتم و من میرم و من امروز بسیار مشکلی ما خیلی سری مردم مسلمان هم همین چیز است. ما میخواهیم همون پروگرام های 1500 سال گذشتگی دورها ده یعنی که ما ابنوید نمیشیم. همین تلفن است وقتی که میبینی نه ابنولی نمیه. اگر ابنوید نکنی بعضی پروگرام ها رو قبول نمیکنه دیگر همون رنگ همون چیزی هست همون باید میچسبه میمونه. یعنی باید ابنوید شود. همین مشکلی هم همینجا است. یعنی که همون پرینسیپای اون همون زمان همون دوره ها همون ترادیچه ها باید هم خیلی بیستی همون ترادیچه قطعی زندگی کنی. موی سرت دراز کنی رشته بلند کنی پوچوتا بلند کنی در پوت سلانسی را پوشی
киртай кишода пуши бугӯй ки инам давраи замону инами дигар набагем амон санатимон аст дигар ҳамин чизо мо бояд нам давр замонда бестем. бибинед ҳамаи чиза мешавад ки бигем бо мутобиқи шароити замон истифода барем. любой чира мешавад ки бо мутобиқи шароити замон нигоҳ карда истифода барем. агар ки ҳар як чиз дар як ҷо шахшид мон ӯ зарар мекунад, ӯ пешравии миллат да ӯ бигем ҳамаи чида ку зарар дорад, ҳамаи чида. ва имрӯз ҳам Эмомалӣ Раҳмон айнан ин программаҳо қати ки таърихи мо тамаддуни мо таърихи мо тамаддуни мо дорем таърих тамаддун. бале ҳамамон дорем, ҳар як инсон барои худаш таърих дорад. аммо ӯ чизе ки нест ки дигар дар ҳамун таърихи тамаддун зиндагӣ кунем. мо имрӯз зиндагӣ дорем. ман имрӯз зиндагӣ дорам. ман таърих ма мебинам, мехонам, ибрат ма мегирам ва имрӯз зиндагӣ ма мекунам. ман инаи замонда зиндагӣ дорам, ман дар таърих зиндагӣ накардистам. мефаҳмед намера? ман дар таърих зиндагӣ накардистам. бале як музей ки таърих музей калонтарин музей кията таърихи Тоҷикистон. биёр либосҳоеро биёр, аз кадом солҳо буд, кадом сол 70 сол одамо чӣ либос мепӯшиданд, 80 сол чӣ хел буданд дизайно, 90 сол чӣ хел буданд, 60 сол, 50 сол, 20 сол намедонам даромадани араб чӣ хел шид, баъди араб чӣ хел шид, давраи Сомонида чӣ либос мепӯшиданд. ҳамун либосҳоро ҳамун дизайн ки ё ҳамтари ҳайкало бисоз, як намедонам занако чӣ хел мепӯшиданд, мардако чӣ хел мепӯшиданд. ҳамтари либос дизайн ки як музеи калон ки онашо бара ҳамун самолёта буфурӯш биза савдода чишо бара нашид самолёт расходи зиёдтияи самолёта биза савдода да $100 миллион як музей дабдабанок музей бисоз. музеи фарҳангӣ, тамаддунӣ, таърихӣ гуфта бисоз. ва инами ҳамаи чиза шамшерҳошон чӣ хеле буд, хонаҳошон чӣ хеле буд, сурфашон чӣ хеле буд, дастархонашон чӣ хеле буд. ҳамро метавонӣ ки просто ҳамун дизайн кунӣ дар дуруни ҳам музей ҷо кунӣ. ине ман мерам мебинам ки чӣ хеле мехӯрдану чӣ доштанд. акман намешавад ки бигардам бирам мисол бобои мо дар това нон мекарданд, нони товакӣ мезаданд. намешавад ки ман бирам нони товакӣ бихӯрам. боша як попробит кунӣ як замоне як вақте дунё абнави чидистай дигар намешавад дигар гуфтиам мо нони товакӣ бихӯрем. пеш аз ё бобои мо вақти урус ҳамла мекард канҷора мехӯрдиянд. ман канҷора бихӯрам ҳамун замонда урус ҳамла мекард ҳамаша гирифтиянд чӣ надоштиянд гудако канҷора мехӯрдиянд. ман чӣ кор кунам? ман канҷора бихӯрам баъд. инам таърихи бобои ман аст. чӣ кор кунам? ман канҷора бихӯрам ҳозир. надоштанд ӯ замон. ҳамин хел шароитҳо буд. мисол гандума як коса гандума дег намедохтаи намакҳоу чошида модаршон ҳамун худораматии биби бирён мекардааст. пӯстини ӯ вақт гилем набуд ку ин ҳозир гилема чӣ кор мекунем? биё хона монда пӯстин мепартоем. biz govora мекишем пӯстин мепартоем. хонадам хеле хона набудааст. биё мо хона надоштем нахрин тагда хона месозем. ё намедонам Сомонӣ самолёт дошт, намедонам дигариш самолёт дошт. ту чӣ ба самолёт хариди хел бигирӣ? хона хеле ранги чӯқати месохтиянд, боло шӯй будааст. мардум ранги юр тавори будааст. замин аввал чиқир мекандиянд каме, баъд ура хел чӣ карда месохтиянд. дурунишда дига ҳамун пӯстои нами гов гӯсфанд нами чизора бизу гӯсфанда пӯстинша қоқ карда гилемвора мепардохтиянд. курпа набудааст тагда. нахрин мо да курпа дар кор аст. биё мо да таърих мегардем. бозам ҳам пӯстини гӯсфанда ягон чира да болошон мекашиданд хов мекардем.
ҳаму гандума бирён мекардааст, дуруни ҳам пустинда мечошидааст. И гудако майдан то бегара дуруни ҳаму гандумда чӣ хел дар мӯи сар ҳаму чӣ мекои ку ҳаму дуруни пустода шипш мекои ку ҳаму хеле кофтам ё гирифта хурдаш то биян бибин як коса гандум қатъи зиндагӣ мекардиян як рӯз. Не ки таърих монааст. ҳаму хел замон буд. ӯ барои моро як таърих мондагӣ аст. мо метавонем дар ҳаму хели шароит бирем таърих бигӯем зиндагӣ кунем? Не. Наметавонем. таърих ибрат аст. таърих и пример подражание мегӯянд ку русо. таърих аз ӯ просто ибрат мегирӣ. хеле пример подражание инсон нест таърих. ки мо дигар таърих ҳозира ин ҳами таърихе ки мо сохтем омадем мардуми мо ҳама кучарувак аробакашак инамиам як таърих аст. барои наслҳои оянда ин таърихи тоҷико аст. тоҷикҳо биган шарм медоранд. оли мо фахр мекунем ку ҳадиақал ба тамоми намо гишнагию намо зиндагию намо мо намедонем оли о чӣ зиндагӣ мекунад. мо просто глобални ҳамо крупни шоҳша мегирем. сомониён давлати сомониён ӯ давлати сомониён медонед мардумо чӣ мехӯрданд? медонед хонаи мардум чӣ хеле буд? мефаҳмед намера? оли на Самарқанду Бухороро мегӯем ку не қасрора мебинем. оли не қасрора ёра ягон чана дар давраи сомонӣ сохтагиянд на баъди сомонӣ сохтагиянд. ягон тай намера. сохтагӣ нест. инора ҳамашона муғуло сохтагиянд. ҳамун нафрате ки дорем ку муғул мегӯем ку нафрат дорем. ҳама инамиёра унамо сохтагиянд. Амир Темур унамо дигар ҳами Самарқанду Бухороро тамоми дизайнша тамоми ҳамун чиёша ҳамо сохтагӣ аст. ҳами крепстора қасрора ҳамаша ҳамо сохтагӣ аст. ин ҳами амирои Бухорое ки буданд ҳама инамиё бигӯем ки муғуло буданд. инамиё сохтагӣ ҳастанд. ягон тоҷик гуфтани чиз дар оҷо саҳм надорад. биёрем историяи ҳар яктаи ҳам домша мековем ҳам сохтагӣ чизора. не и дар назари шумо бародари азизам шояд и против тоҷико бошад. аммо шуморо фақат таъриф карда дурӯғ гуфта дар мағзи сартон дурӯға бор кардагӣ ҳастанд. шумо ба фантазияи дурӯғ зиндагӣ мекунед. фантазияи дурӯғ зиндагӣ мекунед. баъд аз одам як одам бия ҳақиқата бига ӯ против аст. не ки як одам биёзи бо шумо бо каме дига дурӯғ дар болош бор куна бигаву таъриф куна шуморо мегӯянд зур шид. мо зур будаем. барои чӣ? барое ки худат намехонӣ. и айби таст. ёзи айби ман нест ки ман ҳақиқатша гуфтестам. и айби таст ки як мушкили вазмин доштагид медонӣ сари чи аст? намехонӣ худат. намековӣ. аслан тасаввур надорӣ дар ҳамин бора. аз кадоме ки шинавидагӣ ҳастӣ халос баъзи чизора. и аввалин хатот аст. дуюмин хатот медонӣ чи аст? любой чизе ки иштибоҳ боша ку тура дур мепартоиву мегӯӣ тоҷик нест, и аймо нест. агар аз худтан боша ана медонам як чизи хуб боша агараймой ба худоаймой шери нарай. яъне ина хеле бигӯем ки мушкилиро дорем. ман тамоми бовар ку ҳамон вазъи давлати қалғое ки 200 сол давлатдорӣ доштанд. оли сомонӣ 100 сол мегӯем тай 100 сол давлатдорӣ кард. 200 сол давлати қалғо буданд. бисёр иштибоҳҳо доштанд. ман ҳамун таърихҳошонро мехонам мебинам. бисёр иштибоҳҳо доштанд ва тамоми иштибоҳошонро қабул дорам. барои чӣ? барое ки кардани иштибоҳро чӣ кор кунам? ҷанг карданд, ҷангҳои беҳуда карданд, ҷангҳои баҳуда карданд. ана бигем дар бораи сохтани
خصوصا لشکرها بگیم کمی استراتژیشون سستی کردگی است نمیدونم بیشتر نپادینی ها شدگی است باختگی هستن بردگی هستن و همه او را ما قبول دارم این هم خیلی از دنیا همی است یعنی که من فقط نه شما میدونید شما در فقط جای های برد گفتگی هستن برای شما جای های باخت گفته شدگی نیست شما این چیز قبول نداره تاریخ برد و باخت داره شما این را قبول نداره و امروز هم امام علی رحمان عیناً از همین چیز سوء استفاده برده ایستاده است عیناً من برای چی مینوس گفته ایستادم شما ده برای چی گفته ایستادم مینوس ها را برای که شما بر درک کنین ده این چیز مینوس هم داره پلوس هم داره نباید امام علی رحمان شما را فقط ما دیگه ما تاریخ داره اما چه بغیر شما دیگه انسان ها تاریخ تمدن نداشتن دیگه انسان تاریخ تمدن نداشتن همه انسان تاریخ تمدن داشتن یکی من برای چی میگم که مینوس ها گفته ایستادم که شما کمتر اچوخت سکنین میگم کمتر اچوخت سکنین بیکی ما مینوس هم داریم این نمیشه فقط در گوش ما تعریف تفسیه بزنن ما بیدار شویم بیا خودمون بخونیم خودمون ببینیم من برای این مینوس ها گفته ایستادم وظیفه ما گفتن مینوس است در سیاست امام علی هم بردها داره باختها داره من چی باید باختهاش نگفته ایستادم یعنی که بردهاش نگفته ایستادم فقط همون مینوسش میگم برای وظیفه من مینوس گفتن است حاجی ما اگر امام علی را اگر پیلوسش بگم کو پیلوسش شاید این قدری که من مینوس گفتگی هستم که 2 برابرش زیادش با پیلوس باشه یکی وظیفه من مینوس گفتن است کمبودیو را گفتن است این وظیفه ما است میگم که حاجی اگر من کارهایی که پیلوس شیدگی است در همین امروزه شرایط ما که ما داریم پیلوس شیدگی است اگر حاجی ما میره ای سرش بشینم گپ زنم از این مینوسایی که گفتگی هستم که 2 برابر زیاد است پیلوساش 2 برابر زیاد است میره ریال نه اثبات کرده دلیل فکتاش قطعی کو میارم در پیشاتون میمونم این چیزا من اگه دیوانه قدی کوچه نیستم اگر پیلوسوش هم گپ زنم من رنگ نو نیستم نه من فکت اسنادش قطعی میارم در کجا بود پیلوسو در کجا بود و چی ها شده بود چی ها میشید کدام سیتواسیون بود و چیکارها شما خودتون میکردین اگر من این را گپ زنم بیام پیلوسوشه از این مینوسای گفتگیم 2 برابر زیاد پیلوس داره نیکی من میگم که ما دشمنی شخصی اویلوی نمیدونم خیلی انسان نیستم من مخالف سیاستش هستم برای نمی کمبودی های سیاستش میگم میفهمی نمیره برای همون وقتی که من کمبودی تاریخ میگم و این معنی رو نداره که شما در تاریخ کلا مینوس رفتگی هستین نه پیلوساتون 2 برابر زیاد بود شاید 3 برابر زیاد بود شاید پیلوسو 4 برابر زیاد بود اما من در حالت مینوس شه میگم که تیه برا چخت سکه فقط تعریف نشنوه بشی اینترنت ده تیک توک ندارو کنی بیوه تماشا نکوه بدرو تاریخ تاجیکو را بکو بدرو اسروش بکو سولوش بکو بخون هست ایندی هم نوشتگی است عرب هم نوشتگی است خیتویی هم نوشتگی است اوروس هم نوشتگی است او 4 اوروسی که تعریف کردگی ایترکو فلانی کات و دروغن تعریف دروغینی که برای تر رب غلام کردن است وش دور پرتو بخون نیکی ریال قبول نکو چیزه برای که اوجا تر دروغ تعریف داره تاریخ ده دروغ تعریف داره دلشی برا از خیتای بکو تاریخ نویسای خیتای بکو بیو
گوگل перевод داره بذار перевод پارتو از او تاریخ نویسای عرب بکو چی نوشتگی دقیقه دقیق دولت سومونیون چی نوشتگی است او را پارتو در گوگل перевод که بخون تاریخ نویسای ایندیا را برا بکو در وصف سومونیون چی نوشتگی بود او را بکو از چند جا که یافتی بعد تو میفهمی که بیست مثل همونه که در باره اینمی حدیث ها هستن که اینمی حدیث ها بیاین ما اودیتری مثال بیارم برای که ما مسلمانه یعنی که شما دا همون نزدیکتر هست همین چیز چند تا کتاب حدیث هست هم خلاص و او را چند آدم نوشتگی است یعنی که از پرس و پرس ها و انسان هایی که بدن که پیشتر نوشتگی هستن که اونو ریال و انسان هایی که ملاقات کردگی از زبانشون گرفتگی گپ ها هست و انسان هایی بدن که مثال بدترک بگیم که اکثر اونها را شاید دیده نتونستگی است بعضی هاش دیدگی است یعنی که چندین نمود بگیم که گفتگوها شدگی است برای این مثال صحیح بخاری میگن چند تا حدیث گرفتگی است از چند هزار تا 6000 تا چند هزار حدیث مثال چند تاشه 1000 چند تاشه گرفتگی است دیگه شه نگرفته است برای چی برای که از گوناگون انسان ها جمع کرد این بگیم که همون صحیح شه برآورد خب دیگرش هست که دیگر حدیث ها هست که او نوشتگی انو چیزا را داره همین خلاص همین تاریخ انسان هم عیناً همین چیز است تاریخ انسان هم همین است تاریخ هر یک دولت بعضیش اومدگین правильно نگفتگی هستن جاشون بعضیش از دشمنیش بعضی چیزا را خطا نوشتگی است بعضیش برای ترا لاخ کردن ترا تعریف کردگی است بعضی جای ها را برای همه از هر جای که یافتی گرفتی مثال در یک وصف واسه و دور نمیریم تاریخی دوری نیست تاریخی نمی تعریف حکمون بدگی این همی بخوره امورات بخوره را چیش در وصف واسه ببینین در پاکستان تاریخ پاکستان دا من خودم نخوندم نه که یک دوست گفت که واسه پریداتل بود وطن فروشه یعنی که پاکستان واسه را وطن فروش نوشتگی است بگیم روس ها قطعی کار میکرد گویا که روس ها رفته در خوالینگ در درون همین قدر همون جای های استودگی سنتر بخارا استودگی سمرقند استودگی جای استودگی ای جای اگه شپیون نیفته رفته کنج یک خوالینگ در رفتن همون بود کنج یک شپیون یافتن واسه او را استفاده بردن برای اصلا بیت کردن یعنی شورش انداختن همون درونی چیزها بگیم که واسه را که اگنت استفاده بردگی هستن یعنی ببینید کسی انسان میگه که این چیز است و جای دیگر بریم میگن واسه را آوردن در فلان جای تحریک کردن واسه قهرمان ملت است اومده شورش خیزون برای حق ملت طلب کرد آورد در فلان جو دورش کشیدن و نه که واسه را تاریخ اولادی قطعی اگر نگاه کرده بیم نقل اولادی قطعی واسه در ره مردگی است واسه را کلش بریده بردگی هستن تا پیش امیر بخارا را تنش بردگی نیستن مثال میگیریم خوب یعنی چیزایی است که هر جا هر خیل است اگر شما این چیز درست درک کنین خودتون میرین میکوین چه میگه 24 ساعت در تیک توک میشینین 24 ساعت گفتم گپو دنبای بیوا تماشا میکنین لایک میزنین در بیوا کو لایک افضل چه موضوع بدروین امروز حاجت نیست کتابخونه برای دستت بدگی تلفن تدا میتونه علم بته و ترا میتونه که براحت کنه به علمت کنه نمو دستت بدگی تلفن میتونی از اونم بشینی بکوی خودت یاد بگیری گفتن یاد بگیری خوندن یاد بگی اون حالت بعد بگیم که وقتی که اگر من خیلی مینوسو را گپ زدم تو ورامش خوندی دیدی بعد میگوی که راست میگی برادر یعنی امام علی امروز ما را از همون چیزهای گذشته ها حلقه برگوش کرده ایستاده است بنا همون پاتریوت میکنه خودت چی ساختی در همین تاریخ امام علی رحمه گفتگی سوال بته
همینه. دوستای عزیزم، انا امروز دوره ما یا وطن داریم. وظیفه هر یک تایما بگیم حمایه وطن است و ساختن وطن است. همچنانی که ما تاریخ سامانی و تاریخ ساسانی و یا تاریخ قلقا و دولت قلقا و غیره و غیره تاریخ ده اگر بریم، اگر فخر کنیم از امو تاریخ همون یا بنازیم از او تاریخ همون، و باید ما کاری کنیم که بعد از ما انا همین تاریخ ده که آدمو بنازن. نه که متاسفانه شاید که همین جای تاریخ امروز خیلی که شما از چیزای بد نفرت دارین که میگین ایمون نیست. شاید آینده تاجیک هم یعنی 100 سال بعد دیگه از اینمی تاریخ نفرت کنن. از امروزه زندگی که تو کردگی هستی من کردگی هستم شاید نفرت کنن، قبول نکنن این چیزا را، بگن غلاما بدن. یعنی تاجیکا را میتونن که بعداً تاریخ یا که حاضر نام تاریخ نویسا تاجیکا را همچون یک غلام استفاده شده استفاده کرده میشوه. یعنی که در ترکت دیگر چیزو افارمیتش میکنه میروند. اینمی خیلی چیزو در حق تاجیکا نوشته ایستادن. 100 سال بعد دیگه همینا کتاب میشوند میبروین. 100 سال بعد بدگی تاجیک می اومدگی تاجیک 100 سال بعد می اومدگی تاجیک همین تاریخ خونده نفرت میکنه. یکی میگه ای دروغ است، ای دروغ است، چری نبودن تاجیکو. با میگرده میروه میگه که رودکی بود، رودکی در کودکی در کوزه میمیش چختکی. هم خیلی شعر بود، اگه شوخی هستی شعر در کودکی هم خیلی شعر میگفتیم. فلانی بود، سینا بود. اگر روزی سینا باشه میگو که من تاجیک نیستم. اگر میگم من وابشه اگران من پارسم میگفت من تاجیک نیستم. خلاص یعنی زمان پارس بود، ملت پارس بود. این چیز رو درست درک کنید هموطنان عزیز. مهمی است که دویم شنویدن عادت نکنید. یعنی وقتی که یک چیز را میشنوین همون را رفته کوفته یافتنش عادت کنید از همه چیز. و خودی همین ستیلی که چیکو کده بچم نرکمان اینه همین ستیلی نمی تاجیک است. این اخلاقش نشان میده. این همی اخلاقش است. این همی انسان اخلاق است. نمیشه در ماشین یک آدم از کیم که جایی میکنه میاد یک قدر بگیم سیستم هایی که براد رونی در اروپا است در اینجا نارکوتیک عرق زده ماشین کده بشه. این همی اخلاق است. این همی اخلاق شتاگی دروغ چیزی که بافتن گفتن این همی است. من این ریال نمیگم. یگان جای پنهانی نداره. بکوین بیاوین بخونین. نه همه مهمش خودتون از چند منبع. بعد از او شما میتونین که بعد بگین که کدام منبع چی ها میگفت. خیلی همین مردم همین تربیه بگیم که میاد اکثر همین مردم مسلمان همین عادت دارن دروغ گفتن شتاگی کردن. این اولین بگیم که خصلتش است. همون بحث هم یک سخن هم به یگان اسناد میتونه که بیا قطعیت بحث یا صحبت کنه و میتونه که با تمامی بگیم همون قوتش به یگان اسنادش میتونه که با شتاگی قطعیت بحث کنه. این همی اخلاقی نمی است. اون هم اخلاق است. یگان جای دیگر نیست.
میفهمی؟ شتاگی تهمت اینمی اخلاق است. دوستای عزیزم زنده باشید، سلامت باشید. من برادر شما هموطن شما یک هموطن تو از نگاه مسلمان کافر، از نگاه تاجیک و قلق، از نگاه وطندارها بی وطن، از نگاه بگیم همین دیگر هر چیزی که هست، هر چیزی هست هم یکی بگیم ما دعوای وطنداری هم ندارم. ما در این دنیا هستیم، در هر جا باشیم، نوابسته از کجا است، چی است، چی نیست، ما میتونیم در دیگر جا هم بریم زندگی کنیم به یگان پرابلم. اما یک کمی بگیم یه مهر هست اونجا، بگیم مهر انسان هست و سعی کوشش ما که اونجا را آباد کنیم، اون سرزمینه دیگر یگان چیز دیگر نیست، یگان چیز دیگر نیست که ما اونجا درآمد دارم، فایده دارم، نمیدونم میتری دارم باور. ای در اینجا گفتی هم گفتم پول نیروز هم را بکشم پرتم ای پای کارم شم این نمیجم زندگی میکنم، یا که دیگه دولت هم برم زندگی میکنم، یگان مشکلی نداره جای زندگی کردن. میفهمین؟ گفتی همون چی هستن کگو ناچیستایی که هستن در همونجا بی وطن میگه، راست میگن، آیا طرف راست میگن. اون نومی تاجیکستان های شما هست، نومی ازبکستان شای ازبکو هست، نومی قزاقستان شای قزاقو هست. ما قلقم، نه ازبکم، نه تاجیکم، نه قزاقم، نه قرغزم، ما قلقم. میفهمین؟ یکی من شطا نیستم، خلاص ما دعوا نمیکنم. ابوشای گفتی همون گپو اوزی خریطه قلقا رمونم در اینجا بگیم باید میفهمید چند قدر چند ساله ها بدن خلاص بدن رفتن، همه خیلی حالت ها میشود، یکا مشکلی نداره خلاص. یک وقت هم بگیم دیگر چیزا هم بدن رفتن از بین خلاص. یک چیز از آبرو از میروه، آبرو عمر انسان است، عمر انسان میروه، تاریخ ها هستن میروه، ای همش این ابدی نیست، ابدی نیست. این دیتسا بودن چقدر زمین ها داشتن یکی امروز ندارن. امریکانسو انگلیسا اومدن، انگلیچان ها بردن به نام امریکا تشکیل کردن، زدن گرفتن خلاص تمام مینامورا. امروز نام امریکا هم ایجورا گرفته ایستاده است با اومدن ایالا. برای چی؟ برای که اومنی بدن کنترل کردستن. خب این ممالی رحمه ای دنگره ایستاده گفتی هم گفت طلب سیاستی دنیاوی کردسته یکان چی نداره. این طرف یکوتیا برا یکوتا بودن و غیره ها بودن، تمدنی خیچه داشتن، فرهنگی خیچه داشتن، مدنیتی خیچه داشتن، زندگی خیچه نداشتن. امروز تمام اکونومیکای روسیه طرف همو یکوتیا همو سیبیر همو طرف است، نفت هم هموسو میبروه، گاز هم هموسو میبروه، چیلو هم هموسو میبروه، الماز هم هموسو برآمده ایستاده است. تمام میلیاردهای روسیه از همو طرف است. برای چی؟ برای که اونیش تجد کردن او را نابود کردن. اوزی نمیدونم 200,000 موندگی است، 300,000 موندگی است. یه روزی از استاتستیکاش دیدم 300,000 موندگی است. او هم چند قوم و قبیله ها هستند در اونجا. بعضی قومش 50,000 موندگی است، بعضی 3,000 موندگی است، بعضی قوم و قبیله هاش بعضی چند قدر موندگی است. نابود کردن، روسا نابود کردن او را. نیاتکو پیویلش یا مرا نابود کردن او. خلاص یکی بگیم که نه ازبک هم که دیگر از همه ترک میگن، خیچونه ترک زبان او هم گرفتن از تاریخ ترک برای خیچونه ایستوریا پریدومت کرده استن. یک خیلی هم از گوناگون قوم و قبیله ها تشکیل شدن ازبک. خب
مرحمت چی مشکلی داره؟ امروز زدن این همه جا را گرفتن، سمرقند را گرفتن، بخارا را گرفتن، دیگر جاها را گرفتن. اینا امروز دوره خورازم دیگر جاها، اینا دیگه ملت ها بودن، دیگر چیزا بودن. یا که نه او روزو جنگ کرده بودن اون منطقه و قرقلپاکستان، اینا هم یک دولت بودن، ملت بودن. خب اینا خیلی از دنیا همی هست، دنیا گرفتین قندتون هم زنین تمام زنشی برین تو کجا را میرین. اینم خیلی است محترم. بگیم که ناتسیستا ما در تاجیکستان تولد شدیم، شاید وطنی ما نباشه تاجیکستان، وطنی شما است. هم دارم تولد شدیم گناهگار شدیم، همون یک زندگی کنیم در همه دنیای در روزه. هم وطن های شما ما نمیبریم قطعی منو وطن ها و دنیا مایلی وطنی ما نیست، ما قبولش داریم، هیچ گم ندارم. اینم شخصا من قلقم قبول دارم، و وطنی شما است. ما تولد شدم پروستا در اونجا، تمام میشه و زندگی کنم. میمونه نمونین میرم. ما در پخری نگفتی همو گپو، ما دوای یگون وطن و وطنداری نمیکنم. نمیفوره تو کردنش میگین اختون هرچی میفوره، همی که خوبی نمیفوره، یک جا بدن نمیفوره شما ده. بعد امام علی رحمان میخیزه میگه که دیگر یک انسان بگه که من ملت میگه که او اغوا انداخته است در اینجا. آیا بنیورات 24 ساعت تیم اغوا داخته استی، تمدن گفته استی، فرهنگ گفته استی، مدنیت گفته استی، چی تو داشتگی چیزا ما نداریم، ما هم داریم. واجی ما بخیزه میره بگو میگه اغوا داخته است در درون ملت، اغوا انداخته است میگه. اون یک بر بچه بدخشانی یا پامیر گفته بود اغوا انداخته است. او حق نداره بگه که یا پامیریت، ما حق ندارم بگم که یا قلقیت، او حق نداره که بگه یا لقیت. فقط تاجیک حق داره، امام علی حق داره در اینجا، دیگه کس حق نداره. برای که نامش تاجیکستان نمیجاره. شما حق دارین گفتن ده، هیچ فقر کنین، بنازین، برقصین و همشه شما دارین. شما ارزنده این در اونجا. ما پروست تولد شدیم خلاص دارم اینجا. اشتباه کردیم، خطا کردیم. دیم بار دیگه در اونجا تولد نمیشه. ای دفعه تولد شدیم در دیگه جا تولد میشه. انیق در دیگه جا تولد میشه. نه خیلی از زیاده. بچه هم برای استراحت که برای اون که سنت خلف بچه جان برای دم میگی برای کم یه بار گفتن یک انسان یک درست مثل انسان گپ زد می نویسی نمی نویسی بیا همه آبروی مردمی توجیکن نریزم همه قلقات کردی. من فکر نکنم که یک انسانی سالم، یک انسانی با عقل هم خیلی بگیم یک اخمقی را پریویت استفاده کنه و بگه که او همه ایما است. برعکس همه داغ میزنه. یعنی شما وری صوف گوای ریخیم بدین، صوف نمی گوسالای ریخ بدین که امروز آوردین در نام توجیک آوردین داغ زاختین. یعنی همه شای پشت شما بود. یک گروه شطایی دیگه تون بود، یک گروه نمیشه مورد تهمتگرا بود، یک گروه نمی یک گروه دیگه اصلا چهرهش نمونده نمیدونم آدم رو روزه کده میگرده و خودشون نمید تو مر ربینی تو لیکو تو مر ربینی تو مر ربینی من نمیدونم نمی ففلوی خولی گانیت کده اوم روی خیتونه نریزونی بین مرده گوری گب زدنین، مرده گوری زدنین بیا مرده گوری بزنین. نگفتیم جنگ کدنی مرده گوری جنگ که گفتنی مرده گوری بگو برو چهرت خطی بگو گب زد کمبودی از کمبودی را گب زد چیزی کمبودی دیدی در سخنی ما خب کمبودی را گب زد بگو که نمیجا اشتباه کردی این نمیجا نطوری است. خب میتونی در این مسئله بگیم فکر تا بنویسی. آخه ما نمیدونم آخه میبخشی که جون خواهرت قطعی ما زندگی نمیکنه که من نرکمان هستم یا نیستم که تو در اینفرماتیا بده یا که گفتی هم گفت سپوتنیکای پشمای کنود خیلی چست بود میکنه که من نرکمانم یا که نه نرکمان نیستم.
من نمیفهمم این دلبایو برو از کجا میگیرن این گپا. خلاص دوستای عزیزم انا ҳайати хидмат қалағам ана бигем дар Тоҷикистон случайно таваллуд шидам дар давлати шумо. Бубахшед мара. Случайно ҳамҷо таваллуд шидам. Дигар аки дар ихтиёри мо набуд бигем ҳам хел шидамон. Ай восем. Дар Восе таваллуд шидагим. Хоб. 1984 сол 6 апрел. райони Восе колхоз Мирали Маҳмадалӣ Диҳайзар Камар. пеши Дирдона меган ҳамҷо кӯчаи пеши Дирдона меган ҳами кӯчада. Кӯчаҳо мутаассифона Тоҷикистон то имрӯз ном надора, рақам надора ки ман аниқ бигӯям ки номи кӯчаамон фалонӣ буд, рақами хонамон фалонӣ буд. Мутаассифона ин чизо нест. Дар асри 21 мо қишлоқамон кӯчаамон ном надора. Бигем номер надорем, рақам надорем. Мутаассифона. Дар СССР ҳам ин чиза накардан. яъне ки охирон сорт ҳисоб мешидем мо тоҷикистониҳо ва 32 соли ҳукмронии Эмомалӣ Раҳмонам яъне ки сари ин масъала ҳеҷ кор нарафт ки кӯчаҳои бигем ҳамон қишлоқҳора номгузорӣ кунанд, рақамҳо бутанд, то ки дар паспортаи одамо я адрес дошта боши. айкиҷои Айзаркамар айкиҷоши мегӯям та меранам та сеюм кӯчае кунам та мегарди баъд якум дуюм сеюм чорум панҷум шашум ҳафтум ҳаштум ҳама ҳаштум хонаи тарафи дасти рост хонаи моа дарвоза ҳисоб. яъне ки инам хеле як бигем ки инам хеле шароит. инам хе бародар случайно дар ватани шумо таваллуд шидам, миллатам қалиқ мешава. Бигем دیگه نمی هستی نمی در سیاست دیگر با چی میخوای معلومات بگیری. یگان سکرت ندارم از مردم بگیم توجیکستان، یگان سکرت ندارم. کم کم دوای پرزیدنت شوی دارم در توجیکستان. میگم بلوی هم شما در خلق پرزیدنت شوی چی خیل میشود، چی فکر دارین؟ گفته گپ زدیست. مخالف سیاست امامعلی رحمان هستم. انا بگیم از کمبودی‌های سیاست امامعلی رحمان حرف میزنم. این وظیفه ما هست. برای مردم وادار کردن از کمبودی‌های مردم هم حرف میزنم که تا که مردم وادار شوند و بگیم کمی بگیم توجه کنند در همون قضیه. اینا میخوام دوستای عزیزم سلامت باشین، سربلند باشین. دیگر بگیم تیک توک میدرویم از خونه میریم کو تیک توک میدرویم تیک توک دمیشینه. سلامت باشیم. ما هموطنیم، البته که ما در وطن تولد شدگی هستیم. انا بگیم که دیگر نمو آب و نمو خاک و نمو بگیم که نان و نمو باد و هوای و نمو سرزمین دیگر ما و شما را بگیم که پیوست میکنه. دیگر ما مجبور هستیم در این چیز که ما و شما بگیم پیوست باشیم. انا نه که بعضا گپا را با امید چهار تا احمق خیلی دوال نکنم میگم ده یک 4 تا بیعقل ها هستن همینجا ده میگردن روزی دروز همین است. انا دیگر ما مجبور هستیم دیگر بگیم او سرزمین حمایه کنیم، او سرزمین بگیم بسازیم. این دیگر وظیفه هر یک تا بگیم موت است، نوبسته از ملتت، قومت، قبیلت. همین چیزا بود که همون منمانی بود که بگیم وطن همیجا اومد زد. وطن ما همه کسا میتونیم بسازیم و توجیه خودش توقع نمیتونه ایرا سوخته، خلق هم خودش توقع نمیتونه سوخته، لقای هم دیگر انسان هم خودش توقع به تنهایی یک میلاد وطن سوخته نمیتونه. برعکس میرینه میپرتویه برای که نشانش هست. نمی 32 سال میشوه بگیم که نمی امامعلی رحمان نه پرزیدنت تمام وزیر رئیس کلخوز هم اینجا نمی چیزایی که هستن اما با نام توجیک آمده بگیم کار کرده ایستادن.
دعوا از تاجیک و دعوا از فرهنگ تاجیک کردن. این همین نشانش است. من در تاجیکستان تو همین سال بگیم تو همین چیزی که من در سیاست دخالت نکردم برای مرا پخریم بود. من یک کوارتیران واری بودم. من یگان چیزا کار نداشتم. من میگفتم که نمی خدم دام خیلی فکر میکرد. من یک کوارتیرانتم. این جامعه میگه خالقی و جامعه خالقی. ایت مغولی ایت یعنی که کوشش کردم در سوای فرهنگ یا پیشروی کنم یگان ابنویت کنم یک چیزی بگیم تربیوی کنم در جمع نموندن ای ازبک ای خلق ای چیکار میکنه توجیک خدمونه بیار. خب مایل در سوای بگیم که آبادانی هم کوشش کردیم که یک ماهی پروری کنیم یک درختو را شنونیم یک آباد کنیم یک کار کنیم او جمع هم یه احوال مردی کار بازار رفته به یک راست شب گوش بوده مردی کار بازار رفته با خدا قسم مردی کاری در بخیلیم کردن در ازبک دف کنیم و خدمون کار نیفتیستیم ازبک که جو مده در اینجا گفت این یگان جای پینهانی نداره. بعد از هم من گفتم که همین تاجیکستان هم هشما این تمامی همین چیزتون هشما میگیرین مردی کار بازار ده مردی کار بازار ده گفتنی ازبک ایده کار نتینی ازبک ده حالی ما در اوروینی بلوش گب نمیزنیم برای که اوروینی بلو است واگن فراری رفتم و خدا قسم ولی شما بعضیاتون من اگر گب زنم بعضیاتون شوخی میفهمید واگن فراری رفتم دیگه هیچ جدا کار نمیگیرن و کار کنی این جمعه رایمو من خیلی خدمت خیلی ما توجیکم گفته دروغ گفته برای شکم کنم میتونم سلام علیک شناس میشه میگم خیلی من خیلی فلان جو ملتم خلق است اونجا همون روز زد پدد میکنم واگن فراری گروش کی در رفتم یک چند تا واگن ها شدن باید کار کنن همه تاجیکا را گرفتن اما من خلق موندم در همونجا گفتن جا نیست اما در جا شید من در جا نموند در غلامی بخیلی دارین ولی دیگر بلو و بلوش من میگو که بسم الله الرحمن الرحیم گفتیستم میگه در غلامی بخیلی دارین روسیه رفتیم در روسیه هم رفتیم استرویکا ده کور کردیم در همون جمع بگیم باز هم همون مشکلی خلقی مشید او خیال میکنن که همین خلق باشید دیگه هیچ کهیده یک گلک خنک زدگیش هم همون بید بعد یه روز یک چه یک شپلوغ زدم شو کمبودی زیاد چیدمون در همونجا با اومدم میگن تو چی باید گودک کمه زنی اوخی این گودک که تو گب زنی شبین اوخی گودک خیچی احترام نکنه اومده ازبک گفته استای سینیم خیلی درست گب زد مایلی اوخی مایلی نما خلقم تو توجیک من همیم پیش تو بگم من توجیک نمیگم کترا میسول من میگم برادری هموطنی و نام تا میگیرم و نقص گنده ایتیاد سول کلون و خیلی عکب گو خیلی نمیدونم یا برادر بگو یا هموطن بگو او جمعش پرت افتم رفتم تو نمیشه یگان جدا ما و شما سوز نگرفتیم بعد دیگه پول روز کندگی بدم من بای بشوخی میگم عموما یگان اینسان نمیرفتم هم خونش خونم هم فیراد نمیکردم نمیرفتم نه تویوتون نمیرفتم نه مرکوتون نمیرفتم نه مردتون نمیرفتم نه مرده مونده فیراد میکردم من خیلی عادت داشتم پول نیروز کریس بود کارم نداشتم در سیاستتونم کار نداشتم در زندگیتونم کار نداشتم یگان بار در یگان چی گپ هم نمیزدم جلب هم نمیکردم ما در پخریم بود سوید نیست شم گیریون میکردم زندگی کردن میگرفتم نمیگفتم برای که میدونستم که در مردی کاری که شما نمیمونیم که ما مردی کاری کنیم ولی کجا راسته با یک جای دیگر گفته خیلی تصورات بود میگفتم خونگی را که همه چیزی میشه تمام عرالش نشین چقه نشین حتی که جایی در زندگی کردگی هستیم
واقعا همسایه میومدن موسرکر در پشت خونه ما ازبک گفته میپرتوتن میرفتن. ریال نه. در خود قشلاق خودمون که هم قدر چند تا قلقا زندگی میکنه، یا توجیک در پایان ما زندگی میکنه، موسرکش در اگرات ما میریزه بقگی کده. میگه ایجا جای موسرکای که او جاره ما موسرکای خودمون رو میپرتوفتیم، او موسرکه نداشتن، ما اجازت دادیم او را که موسرکتون رو میلی خواهیم جا پرتویم، بعد یک جایگی مثال گیریم میگیریم، بعد تراکتور در بور میکنیم میبریم در پایان ادیرده میپرتویم. اومده میگه او زمین ما جای ما اونجا موسرکه میپرتویم، او تریتوری ما موسرکه میپرتویم، جایی را که ما اجازت دادیم که موسرکه پرتو، بعد 2 سال ما دو زمین دوا دورکی ما میگه ما اینجا موسر میپرتم، چه خیلی زمینی مرا تا گرفتیش جول دیوال کردگه، شنیدم دیوال کردگه. ما گفتم با خدا قسم که خونه تا هوار میکنم، همه قشلاق دفت میکنم. ای از طرف او از طرف پیشترانش خب میکردگی پروستاتای ایما در کنسای یو ایلالازی و اولالازی دیگه، سلالازی و دلالازیش نیست، یو ایلالازی و اولالازی بازی کردی در کنسای بازی میکنم قطعی. فهموندمش، پیغام روی کردم، گفتمش که برادر، گفتم با همه دیو جیانی میرزالی فایده، گفتم برادر کاغم برم همه تقود نشه برادر، ای گخریو تنکه اگر ما همونجا زندگی کنید موندم که ما پسلید پیدراز باشم، بلدوزر نداختم همونجا دفت نکردم، چیزی میگوی بگو لزید نکه. گفتم حد همسایگی تا بدون هم تا جوش تا چه خیلی هست هم خیلی اونجا خیلی جوزت دادیم پرتو موسرکتا تمام پرتو. یعنی این خیلی مشکلی و زیاد است. اونو در خونه خودمون در زندگی کردن نموندن، حالی که اوز رسکو دیگه جوش ما بیشتر پرابلم را دیدگی هستیم. میفهمین امیره؟ ما توی در رفتگی مول ما چمو دیگه پا گفتگی نیست، ما توی در رفتگی توقی نشوشته در اوقات دادگی از دمو ما گودک بودیم همونجا بازی کردیم. وقتی یا تاش میگه که توقع شوشتگی نیست، میگه ای چی نمیکنه قلقو دم تیمش. ما گرنی چیزو دیدگی هستم در حیاتم از پویدن شما در آدرس خدمانی که به هر حال ما یک وطنیم. یعنی که این همو رفتار شما هم هست، این هم مغزی سر شما هم هست، این هم کردار شما هم هست. این شما رو هم خیلی واسپیتت کرده گیان، شما رو هم خیلی کلان میشین. نمیدونم یا که دماغ سر تو سپیچل نیگون چیزی هست که هم خیلی میشه. در قشلاق ما می اومدن، ما میگم کورز هم گفته بودم، در قشلاق ما می اومدن همون قلقو ده ای رایون می اومدن، ما گودکا را خونه برده تو بیو آنا بیو تربس کشته قطعیشون بازی کردن، نیشت یک اما 100% بگیم بلوی دست میکرده میگشتیم. گودکای توجیکا می اومدن او میرفتن خونه شون، یه روز از بین نمیگذشت که ما میرفتیم اگر همون رایون بریم یا یه هفته دیگه ما رایون بریم، همون گودکی که در خونه ما هستن بچه که هم غلوی ما هستن که پتسنکو بدیم، همون که قطعی ما به 2 تا 3 تاش خونه ما دا بود، قطاری ناو دیگریاش دا که در دستاشون سیم کالتک گرفته پشتی خونه دا توپ میشیدن. ما خونه یکم کس مهمانی رفته گیم، خدای نکنه از دست ایدر برای ما را حمله کنن بزنن. نمیدونم هیچی مفکوره بود، هیچی نمیفهمم چی نمود تربیه بود. با کلاناش میگفتن نه علاوه چشمی قلقا را بگیرین، علاوه چشمی قلقا را بگیرین. اینم خیلی بگیم که یک سیتواسیه می اومد خونه بلوی دست میکنی، او طرف خونه یک خشت برای جو برای اگر با هم اومده در پشتی در دستش کالتکش داد کدام ایسته سنگ در دستش قلقا را میزنیم. من نمیدونم داش هم کلاناش نمیگه که پدرنالات تو چیکار کردی، تو دینا در خونهش بدی تر زدن نمیو نه بلوی دستت کردن گردوندن اوقات دادن تربزت کشتن خربزه خوردی او چنالات چی قلق است. اینم خیلی واسپیتانی بود. برای چی؟ برای اینکه از کلانوش همین پویدنیو داشتن و در خورداش می رفتم این چیز یاد میدادن. داش هم بچهای کلان که سین سالشون بگیم هم وقتا بگیم که مثلا 17 ساله 16 ساله 15 ساله که
бачакои калонда 20 сола бачо баъзеош зан доштан аку шарм медоран ки биёян мо гулакора бизанам мо гулакое бигем амо 10-12 солае 20-25 сола шарм мекунад моро бизанад ҷавардаки кап калон гулакора ҷамъ мекард меовард мегуфт бура қалғора бизане ҳет мекард кишкиш мекард бирем бизанен гуфта майра реал намедонам яке хидмда шидаги чиз аст ягон ҷои пинҳонӣ ба ҷоӣ надорад чизе ки хидм дида омадаги ҷо аст барои ҳамон дӯстои азизам ин чизе нест ки ман ягон бадӣ дошта бошам ин чизе нест ки ман ягон нафрат дошта бошам ин чизе аст ки бояд мо ин чизҳоро ислоҳ кунем бояд ин чизҳо дар болошда кор кунем ислоҳ кунем як тайдигаш бачаи навераи шом буд сайфи қитл мегуфтем як хидиш тоқа буд як хидиш тоқа намедонам уро кадом паша газидагӣ буд қишлоқ монда ӯ агари ҳаким киҷо кучида омадагиян ӯ қишлоқи мо кучида омадагиян қишлоқ қалғода кучида омадагиян дар дасташ оҳани чӯбу калтак намедонам ин шумо психикӣ хеле чӣ хеле ҳастен ман мера тозира намефаҳмам худое накун агар як каси мо агарам мебуромадем дар кӯча медавид моро калта қатӣ мезад ютубакам худ як тайдигаш як бобик доштем намедонам чӣ касале буд мо говонӣ мерафтем пишти хонашон қатӣ мегузаштем говҳайкунӣ саҳар қатӣ хов кард агаре дар дасташ калтак дар пишти дар баҷо мешид меистод мо говҳайка пишти хонашон қатӣ бигзарем биромада сир карда моро калтак қатӣ мезад ӯ чӣ намерасидуда о чай шуморо узбако гуфта моро биромада мезад ки пишти хонашон қатӣ говҳай мекардем ман намефаҳмам чӣ касале буд ин чиз ин чӣ нафрат буд ки нафрата дар шумо калон мекард тарбия мекард ҳамин нафрат қатӣ ки шумо калон шед алёзи ин чизҳоро бигӯй дар назартон як мегӯй ки не мо хеле нестем шояд шумо дар наздикиҳои бигем ки ҳамсоя қишлоқе ки ҳастанд мисол дигар миллатҳо нестем яки ин чиз реал нааст ин чиз воқеӣ ҳамин чиз ҳамин хел бигем ки ҳамин ҳаст бо худое накун агар дита гудак агар мо агар ягонташ меомад моро воз ҳар кадагиян задана аки мо ҳам ягон бачаи ягон қиндиз нестем ки моро бия бизана мо нигоҳ карда бистем ки моро задесте мо ҳам конкретно тайёрӣ медидем ки медонем ки нападат мекунад мо зарани тайёрӣ медидем мо гуфтиам гап хачон ҳамла мекардан баъд мо боршон мебастем дигар ҳамлара сар кардан баъд меқлапондемшон да патерим бо гирья карда пеши калоношон мерафтанд изона кашида калонош хичон рӯй кардагиян бирем бизанен узбакора гуфта меомадан шата мехӯрдан мерафтанд калонош омада баъд моро мезаданд авача туй буд рӯз надоштем мерафтем туйда мо медонистем ки ӯзи ҳамён нападат мекунад инами истодагӣ просто ҳамя калтиқатиҳаи пишти сард мезана мегирезад як гудаки майдакаш рӯй мекуна мега бура биза мия калтиқатиҳаи пиштид мезана ку мегиреза касален шумо иними соҳада касален нацисте ки ҳастен ку гитлерутари нацист нест бовар кунен дӯстои азизам шумо просто саломат бошена акира гуфтам мегирам бисёри бад мешавад гитлеритари нацист нест барои шуморо на эҳтироми як меҳмон бад барои шуморо на эҳтироми як инсон бад омадагӣ аст кап калон мардако рӯй мекард мегуфт бирем бизанен чизора узбакора бизанем бирем узбакора бизанем гудакора ӯ гудак меомад ӯ як рӯз як бародари як қалақи дигар ҳам калтиқати як гудаки майда гудак охи
هم میدم یک کالتقاتی های پشت سرش هم میکلپونه پشت قاتی در سرش هم میزنه اون میکپه بچه جانش در میکنه خی یه شپلو هم گوله میزنه سر میته او گوله او را روی کدگیان من میدونم اخی این فینتوتون ازم گودکیمون میدونم ما مایده بدیم این فینتوتون بود که گولک را روی میکدین دیگر را یکی میر گیری گودک گیریه کده اوس میره و او طرف 5-6 نفر دیگه می جابیو چه گولک میزنید کی زد با گولک روز میام را نشون میده نمیگه که چی بزد تره چی بزد او بچه گفتیسته بچه ای را ببینی که گودک اومدی کالتقاتی زد خمیگه یک تیوقش رسیده باید چیکو کرد بو کنکریت جنگ گفتنیم خلاص تمام پرابلم حل شد این هم خیلی چیزا بسیار است این چیزا بگیم بیشتر بگیم بچه های رایونه سریعی که تصدیق میکنن این حالت را بگیم مو قلبه و خوندن در حواس داشتیم یکی نمیتونستیم خونده میدونیم برای چی برای که امون رایون میخنبیدیم اگر خوندنی بگیم که یکون کالج یکون میمید کالج بود در سویتسکی دیگر چیزا بود مو نمیتونستیم اونجا خونده و جوده برای چی برای که خیلی تاجیکا هم نمیخوندن نمیموندن که ما قلقا هم بخونیم همین گرد میکدن میزدن نمیدونم یا کور نداشتن یا زندگی نداشتن یا اصلا هیچ نمیفهمم میره همین یک تای کوتال بود در سویتسکی همونجا بگیم اتوبوسی مشروطه یگون چی همو بگیم ماشین یگون چیو میرفت اگر 8 کیلومتر راه ما توقع یا 5 نفره یا 10 نفره پیاده برآمدن ده اوجا خا آدما بود هم پلیسا هسته اینمی که هر کاگی نمی رنگی نمو چیزی گشنواری نمو جودا تو خوردستان نمی خدای نکنه که قلقم پیاده ایکه همو پرا بگذاره تیوقو را بگیرن بدون حمله کنن بزنن نمیفهمی چی با ای کارا میکردن نتونستیم بیجا قلقو داخل شدن در کالج در پتیو در همونجا داخل شدن در سویتسکی پیش ای دیپلم ساتریسینی گرفتن رفتن دیگه نخوندن نمیتونستن خوندن میرفتن داب شیشیتو میدر اومدن میزدن خوکنی نمیموندن یورا خوندنی نمیموندن این عاقبتش شما مردی کار شدین در روسیه کوچه رو اینا ما که اقلا قرق میخواستیم بخونیم اینا ما هم رنگش ما کردیم ختون کردیم نه ختون خوردین نه ختون کردین نه دیگر بگیم که ما را مونده که ما اقلا نمی یا چی شمی یا چی بخونیم این هم خیلی احوالا بود این هم خیلی زندگی بود بعضا خندوار است بعضا علموار است بگیم که میشل در یک وطن در یک جا زندگی کرده مباینات 8 کیلومتر فرق داره 7 کیلومتر 8 کیلومتر فرق داره یا تایدگاش بگیم این همی در همه حرکتی ما هم هست منوچری کریستونی میگن که همینجا بود این هم مثال گیریم طرف غرم بگیم این طرف بولو این همی ظلم در بولو قلقو هست اما 10 مردایی که میروان گوسفنداشون میدزدن دیدمونی میزنن حمله میکنن زوری میکنن باید تو دول یا بتی و طاقتی میگذاری جمع میشوند این یک کلای پوچی بیمانی و یک نمی ده حیات در زندگی نه چون نیفتگی هستن نه زندگیشون نیفتگی هستن هم خیلی انسانو خیلی زیاد داریم ما ایگه پا هم ما مردم ده نیست بیشور خیلی داریم بیشور آدمای خوبو هم بدن انا بیشور آدمای میفهمیدگی هم هست نیکی با بیشورترش نمیفهمیدگی نمی حوالی پیشتر گفتگی مده نخدا این همی نان چون میدادیم نان روزانه خونه می اومدن عجیبیشه ببین روزانه خونه می اومدن خونه ما نان می خوردن عبید میکردن قطیمون میرفتن سر پلوز میرفتن ما
тарбуз харбузо мекоридем дар лалма бисёр да 5 гектар 4 гектар 3 гектар тарбуз харбуза мекоридем. қатъи мо мерафтан разведка мекардан. инсона бин хоинира бибин то куҷо аст. хонат омада нон хӯрда қатъи рафта разведка карда заминота дар куҷо чӣ хел гирифта мешава, дар куҷо ту капа дорӣ, дар куҷо чӣ дорӣ, дар куҷо чӣ надорӣ, ҳамаро дида омада ховай бегаҳ мешава, мега ки ман хона мерам, бигем ки чӣ мешава, ман хона мерам, мебироя мерава аиҷо полни роз ҷуроша бор мекунанд, харора мегиранд, шав меянд, рӯз абед бегаҳ нонта хӯрдаги инсон, шав омада молта медиздан мераванд. реально ин чӣ табиат аст? чӣ табиат буд ин чиз? биё бикор замин, унамо замин аст, биёр харбуза ки тарбуз ки унамо пурри замин аст, биги яҷора 1 гектарша ҳай ки не хишиш наметавад кор кунад. ин бечора қаллиқ мурда кор мекунад, замин мекунад, тарбуз мекунад, харбуза мекунад, уро аз гов мол ҳимоя мекунад, дар офтобои қироқ медава ин тараф он тараф, бигем ай тоҷик меяд тайёр медиздаш меравад. имрӯз Эмомалӣ хафа нашед барое ки табиататонам хеле ай чиз хафа нашед. ин чиз табиат даст. на ҳамат, не ки бисёрат. хеле зиёдат ҳам хеле табиат дорем. инам хеле мушкилиҳо бигем ки ҳаст. ман фикр мекардам ки ин мушкилӣ дар Хуҷанд нест. не ки Хуҷанд омадам, Хуҷандам будаги узбекҳо будааст. ҳамин мушкилӣ будааст дар Хуҷандам. агар Хуҷанд ин чизе ки дар Кӯлоб мегзара итари нест, какой-то бигем отталкование, хеле разногласия, бигем ки хишнадора, ин чизо будааст. ман ин чиза ҳамҷо мушоҳида кардам аз рафторошон. ин чиза ман мушоҳида кардам. не ки камтар аст, хеле зиёд нест, ками кам хеле бигем мушоҳида мешавад ин чизо. не ки бигем хатлонда зиёд аст. хатлон ва хонат сӯза раҳ гашта наметонӣ. бахадр район рафта натонӣ, ай қишлоқ ба ай қишлоқ рафта натонӣ, хонда натонӣ, як коллеҷи як намедонам чӣ дохил шида натонӣ. бифаҳманд ки қалиқи ко ё лаққаи худо задад. ин хеле аҳволо буд. хулас ҳамаш бигем ки як таърих аст барои мана шахсан, як бигем ҷои задагиам ҳастанд, ҷое ки задагиам ҳастанд, бигем ак мо ҳамитари не бародари азиз, бигем ман ватан дорам, ман сарзамин дорам. мо узбек нестам, ман қалиқам, ман Узбекистонам барам ку бегонаем, фарқ надорад. бигем як таърих аст, ҷое ки бигем задагием, хусусан бародар Сӯроб Зафарам бигем ки дар ин масъалаҳо медонад. қатъи бародар Сӯроб Зафарам иам амо як рӯз ҳамин чиза хичам қатъи хеле шиштем дар ин масъала суҳбат кардем, пушаймон хӯрдаги бади хеле механдида ва мегуфт намедонам чӣ ба ҳам хеле мекардем, ҷамъ мешидем мерафтем қалғора мезадем. гуфт чӣ ба ҳамин кора мекардем? ва ман гуфтам о чӣ кор мекардам? ӯ ай мо калонтара чанд сол акамо бигем акҳои мо қатъи шоядам хеле чизо мешид. хай ӯ ҳам мезаданд, мо бисёрӣ будем, гуфт о кам будам, мо мерафтем бисёрӣ будем, меқабидем, мезадем. яъне ҳамин чиз буд. представед ки дар қишлоқи худат аз дигар қишлоқ ҷамъ мешаванд, меояд дар қишлоқи ту дар ягон ҷо мепоянад. агар тоқам гузаштаеста бошӣ дар қишлоқи худат аз вех як дарахт мебуранд 5-6 нафар тра мезананд, калтиёқ мезананд, мегрезанд, мераванд қишлоқи худшон. аз дигар қишлоқ ба қишлоқи худра заданӣ меоянд. неки агар ту 10 нафар 15 нафар бошӣ, рафтеста бошӣ, ӯ меяд ку дар пешти хап дама кана бечора кананд, мешинанд ҷура мо омадем бозикунӣ, омадем ҷура гуфта қатъи ҷурагӣ мекунанд. неки тоқа бошӣ ку резка мезананд, мегрезанд, мераванд.
این هم خیلی بگیم یک زمانو شاید این جای خندوار دوره جای بگیم گریوار دوره جای زدگی مونانی یگون جای پینهانی یگون جای چی نداره همه خیلی بود اما همین چیز بسیار سالها продолжать کردگی است даже عصر بگیم خطا نمیکنیم یک عصر هم کم است شاید 5-6 عصر این چیز продолжать کردگی 500-600 سال همین چیز هم خیلی продолжать کرده اومدگی هم خیلی продолжать کرده اومدگی دیگه زنده باشین دوستای عزیزم ما خونه بدارم تیک توک بداریم با دلشه در تیک توک چخ میکنیم خدای مددگارتون یا همش چی است برای چی ما در این راه هستم یکی از سببش که همین چیزها رو بریم از بین همین باید ما و شما باید یکدیگر را بفهمیم باید یکدیگر قطعی یک جا باشیم باید هر یک انسان حق بتیم کار کنه در وطن حق بتیم پیشروی کنه یک عادت آخران تو میگم نختان میخورین نه کسی را خوردنی میمونین نختان میپوشین نه کسی را پوشیدنی میمونین نختان میسازین نه کسی را ساختنی میمونین مشکلی شما نه من ایتا ولی برای یک انکدوت هم است یک ازبک یک توجیک در پلین میغلطن در دست نیمسو این همچه یک انکدوت است یکی بیشتر بگیم که در حقیقت نزدیک است بعد ازبک هم میگه که آخرون پیش پروندن آخرون گپ تا بگو چی میخوایی هم میشوه ازبک میگه که اگر علاج باشه میگه اتام قطعی اوچم تلفن کنین یک گپ زنم میگه تمام موز تلگرام میکنیم همون ازبکستان دا نه فیرود میکنن گپ میزنیم بعد توجیک هم میبرونن میگه آخران جلان تا گپ زد باز میگه میره راستریل ده چه جلانی داری خوردن اتوچت قطعی گپ زدن چی چیزی که خواهی آخران جلانی تا ما میکنیم میگه آخران جلانی ما همیست که همین ازبک کنه تیر قطعی اتوچش گپ زنه یعنی پیش از مردنم میهوز میبرم میپروننش آخران جلانیش ازبک کنه تیر قطعی اتوچش گپ زنه هم خیلی بگیم правдоподобный بگیم یعنی چی است خیلی انکدوت است دیگر باقی بگیم که زنده سلامت باشین اکی تر انکدوت زیاد هستن شاید که بیشترش در شما باید یکون به معنی هم هست بگیم و سخت هم رسیده میمونه راستی گفتم بیشتر گم نمیزنم یکی بیشتر باید با این تاریخ هم گذاشتیم رفتیم یا دو روز گم نزده بودم این خیلی با خشم داد که قطعا گپ زنم دوستای عزیز زنده باشین سلامت باشین سربلند باشین همه تون I love you همه ما یا وطنیم چی کمبودی داریم چی بهبودی داریم ای همه من است اگر نخواهی ختم بگیرین اوبادش کنیم بردم بگیرین آخران جلانی ما هم یکی ختم بگیریم بسوزینش اما کم کم هم کمبودی رو گپ میزنم